بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ابو برادریمون درباره بو صحابه پیغمبر علیه السلام نقل کنم. و اینمو سعد ابن ابو وقاص صحابه کی عمر ابن الخطاب امیر حاکم کوفه تعیین کرد. کوفه و شهر ان عراق. سعد ابن ابو وقاص و نجدو دوست صحابه پیغمبر صلی الله علیه و سلم و دیکی ان خی زندگی ان خرسان مداود که ایفن نج اهل جنت بهشته و دمینن. پیغمبر صلی الله علیه و سلم لبغو و جوی افخر خو که گوی ما اخی خی خط خو حساب که جوی خیره. اینک سعد ابن ابو وقاص ده افرتی رم سعد ده فداك أبي وأمي فدو بيان توبة ندي دنان. محمد رسول الله صلى الله عليه وسلم ده قهرمونين ده هدايات كخنش سعد وقت رفاج بتاع أحد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إليه ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. آدمی را درباره پدر و مادرش سپارش کردیم. مادرش به او تحمیله شد و هر روز ناتوانتر می شد و پس از 2 سال از شیرش باز گرفت و سپارش کردیم که مرا و پدر و مادرت را شکر گوی که بازگشت تو نزد من است. اگر آن دو به کوشش از تو بخواهند تا چیزی را که نمیدانی چیست با من شریک گردانی اطاعتشان نکن. در دنیا با آنها به طریق پسندیده زندگی کن و خود راه کسانی را که به درگاه من باز میگردند در پیش گیر. بازگشت همه شما به سوی من است و من از کارهایی که میکرده اید آگاهتان میکنم. سوره لقمان. و تاریخی که علاقه است و آیات مقدسه ما سبب ویه که خی بزرگی ما پرگی تو ابش بینوین خلا نشکل احساسات دو زاودتن ان اوجی جوانی خبای نکیده هر وقت تورن واسکی میت مقابل بدای ایمانی کامل غالب زاید ما کفر به ایمانی. قهرمانی یو تاریخ بد بو غدق نج اولاد نامدار مکه انشکل به حرمت نان دیده ود یو غدق ود سعد ابن ابو وقاص رضی الله عنه خدای نجوای رضا مید. ان اول زمان پیغمبری سعد به قوت غدق ود ان اوج خی نوجوانه انده و می فعلی باریکی تیز تأثیر کنگ ود لب قوی ود خینان دید مخصوص خینان. اگر نکسم که سعد خو دو وقت خی 17 بهار پیشواز نیود ان خی حیات وی خو فرق که خی در اندیخه اقیله قتل آدمی که خاص وی سال را نود وی زاودنده لفهم نبد جایان بزای تمخوا کیف صفایی که بشکین میود وی سالنده. اکلی وی مقصد خاص اندو کارودی که تیار کنج تیرک منک تیر اندازه یعنی خانه دیج ان چوید گه مشق کنج ان یو ونار لفه که سعد خوش خود تیار که کاری قتولی انخی حیات زندگی. بغرز نجدی وی زاودنده نود و ویرین عقیده بد که خاص ان وی خلق بد دو وقت. لفه که سعد خوب پمگن که وقت زمانی که با قوت جسور با جرأت دوست نمش وی هم قبیلات نشبه جهالتی که ایفن ان وی ود. اتای که انکو شرایط دا خدای الله قادر غومت خوشبخت کنج کلی آدمین دوستی باسه یک اساس کنی که پانخوی کما. دو دوست ود پیشوای کلی آدمین محمد ابن عبدالله صلی الله علیه و سلم. دو دوست وگ نور الهی ایکی نوزیوده کتاب الله. سعد ابن ابو وقاص درونکنده رزامده قبول که ان پانی رازگ حق بیجه چیرم آدم نجعیفی که ان اولف اسلام قبول که. دا به خوای وگین فخر کنر لافت تا هفت میثم از چهاریک اسلام بود. اچوست خرسند ود رسول الله صلی الله علیه و سلم کم کی سعد قبول که دین اسلام ان وی ود نخونه قابله خصلتی مرده او خوگای خلاف جوی کی فزید گیتا یقدگی جوان مرد اخاوچ خود نشکلی طرف بپرگی. سعد نج اولادی نامدار پرزور ودی کی دو یوش بچکین جوانات مکان خو فکر دیده ان وی پانی توان خوشود. عبرت خوزیخت نجوی.
بغرز کلی دای سعد نج اولادی پیغمبری وصود نج وینانی طرف او ود نج اولادی بنو زهره یکی پیغمبری نان جود امینه بنت وحب خدای نج ایم رضامید معلوم ود کی رسول الله صلی الله علیه و سلم خو لب فخر کیگ انکو خینانی طرفی تو نقل لکنانی کی ورث حضرت پیغمبر علیه الصلاة والسلام نیستابد بعض خی صحابات خطای وين تاي سعد ابن أبو وقاص ديساج ألافتاي كلي إف نستجي نافرة آي نيفاساي نجنيناني طرف أكيد غبا سيد فخر كنج انكو بسقتاي لكن سعد ابن أبو وقاص ورخساج دري إسلام نبد كاري سبوكا أو دي إيشاث تو غذاقي مؤمن ووق نشكل غرن أتشوس امتحان ورغت أن يوبان يو امتحان دم بتشوس غرن بديكي الله متعال شكر ويرا أن يسبب آياتي مقدسة جمت إمكانية دادم كي خود سعد نقل كخ تاريخي كي علاقة يست يو امتحان جدي أما إنك سعد نقل كيا أن يو كي سبب داكي سوي مث بريد نشخي قبولك نجدين إسلام مان أنخوذ ويند كي أزم بيداغ أن شبايا توري كايمة بتخوصن دا كم كي أزم أندرن دو شباي ود بريدي مان رخناي مد ماستي نور شودم دو پانی تو دو ماستی رخنایی تو مال ویند کی پرید نج مانده اندو پان گروهی آدمین بدن مال ویند نج زید ابن خارس علی ابن ابو طالب اتا ابو بکر صدیق خدای نج ایف رزامید مال پیس جیف ای چون بر وقت نج کمی کی تماخف ونده ایف جواب که نک نج آزیر وی ساره میث مون خود که رسول الله صلی الله علیه و سلم ده پناه دعوت کخت و دمین در اسلام مون در او فهم که الله غوم دا خبای مرأتا نمچ نشبه دری رخنای وید با واسطه پیغمبر ازم پر خطا مده تیزم شد ای رسول الله جه اویوگم جوی نموزای خوفاند میثی تو بعد پیخین ان ذوری جیاد و ذور ان مکا مون در او نکنده قبول که دین اسلام ابو معلمت کی بريد نجمون أنك دو تسويتان مسلمون مدايكي مون جيف أنخوذم وينت سا دوام ذيد نقل تاريخي خي ورخساج دري إسلام أخود اجده كي مون إسلام قبول كيگ نينان لب چوست خار مد أمون خوجيم لب غوبه ده چوست حرمت مخو كيگ پوتمنك كي تيزاي تو يات مون جي إيم خطاب كيگ گوش کنجمون سعد آي چيك دينه كي تو قبول كيا أغوفدات نشخي دي دناني دين قسم به الله در اولای کن یوخی دینی نوگ اگر نه از باس کنی خارج برزج توخی مرجمه توی زاوز ده تریک نش غم خارج مون بی اچوست ازوب ده خرخه ایلوج ده نوی رای دو کرات بکی تو کیگ اکلی ودمین ده تی آخیران روزمه ایزاتی را ددنه تعنه دشتو کنن التماس تیرنان نکنن چوکار خطابم کیگ مون از ایچ کدین وضعیت اندالای نکنین نغفسین ده نشخی دین به هر حال نینان خیگه پات اجرا که گلفت ساعت تماما ای باسکیک او قد خارج میثاثا وراغ ده ایم خونا ایچیگ نخوگ نابرخت خرابی وقت که ویار میخو بخت و خی قوت بیاند ازم خو هر ساعت یاد ایمجه زورا ایوولوک نجیکی پزی خوارد براز دیکی پزی قوت نیاست خیره نیکی هر وقته خواهیم تماما رد کگنی خویش ویزه خو قسم خوگی که ناده خوارد ناده براز تو مرجمه یوکی تو نیلایک نجا وفساج نشخیدین ابو مون لافت ایمره اونان شتو چوستی که از نغو بینشتو نیغو ای نج الله نجوی رسول وی چوست دوره بخت دور والله که اگر تو میخو هزار جین ود اکلی ایف پشوینوی نمخسنتی تنا حتی اندو وقت مجا خو مون ایچ اثلای نکک خیدین فهمته که چون چکم از انخید عقیده نینان مجبور مده نغو ای خوگه برخته ای خدای الله قادر توانا یو علاقان دای اجامت نازل کگ یوکی آیت مقدس وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إليه اگر آن دو به کوشش از تو بخواهند تا چیزی را که نمیدانی چیست با من شریک گردانی اطاعتشان نکن در دنیا با آنها به طریق پسندیده زندگی کن و خود راه کسانی را که به درگاه من باز میگردند در پیش گیر. سوره لقمان.
دوميثي كي سعد ابن أبو وقاص دين إسلام قبول كيك لب وميثي نيك مد كل مسلمونات را أنشكل خب مد إسلام را كل جياتن دا سعد أوي فريد أمير جا أخاوج خود إن رفاج بتا بدر أمير غاداقي أنس غاداقي نوج إنبلاغات فربتابد كم كي بريد نج مهوربا بريد نج رفاج رسول الله صلى الله عليه وسلم تمخوكي قتيري لشكري مسلمونات أمير قوب مد باسكي سعد مذن نشخویکی که اگر پیغمبر وینج وی جیده کخت نمجته نش قطیری لشکر وی سولی تگگی بی نیکی رسول الله صلی الله علیه و سلم وینج وی معنی که جوی نش اشتراک نش اندور فج و میر انکو غراود ووغ دی بکی پیغمبر زاود ملوی مده وی اجازت لید وی رخصج مدینی ارفکاف جنگو براف سعد نسوخی غزر میاد امیر جی نغندان تای ووستی موای خی شمشیری وندک تسماء خراخت جوی امیری قدیتسکگی بی اردو وردن غزرم دغدری رفجه قهرمانوناف رفت ان روی الله کم که رفج تمومد سعد توقع غوف دری مدینه و ایورید امیر دلیرونا شهید مد ان رفجی بدر كم كي ان رفاج بتا أحود رفاكاذي زاوذن دا داغت سستاي زيفاي كومت في قوات إف بيان شخود أقاتيري مسلمونات قردي پیغمبر انكو كومة بزي مديكي الدي ويان بتا ويان راغت نزيد نذوست وي نشكل وفودور ويرا ودمين سعد ابن أبو وقاص چوس هماياكي نج رسول الله صلى الله عليه وسلم كما نكي تو انخي ذوست هار ويبوتيري وياجي تو مشركات رزربا ودا زرارف وين تو مراجمه پیغمبر خو وی زاود را قوت دیده حواسمند کنر جوی خطاب کیک ده افرتی رم سعد ده جمع ابویهی فیداویان نیده دنان تو بی یو تیره کلی خی حیوتن دا سعد فخر خو کیک دی بی لفت خو کی هیچ کدیم نج آدمی رای رسول الله صلی الله علیه و سلم یوگاب نلفتا بی غرزمون لكن ان قولين دو واسكيخي مشهورين دا سعد فرابت دو وقتی كي الفاروق خلوصان دا ياد كي سار كخت رفاج فرصا ثما دا بكي نست نوبت كخت في دولة قردان توب اويد پادشاهي فرصي تخت ابيانت نش كلي زماذ بتپرستي خليف كلي خينويبات رخات اجومت بي غيمي كيك اندو خات يكفد درو جمید ایمان جه نجهار کدیم کی سلاح است ورق یا شتوکی نمید لقاثی رفج را جنگی انکوید گه جمید کلی جیفی کی وناری شاعره است گپدان یا کی دیگر قدر قیمت ایمید کی رفج را دبکار زیان مجایداتن گروه نشکلی طرف سار که بدج دری مدینه کم کی بعد اعلان لشکر جانویج باسمد الفاروق غد شورا نج آدمین آبرومند بلد و زنک انیوکار مصلحت کنج اندو شورا انجامد و سوالی حلی کنج کی قلدور قماندون تعیین کنند و لشکری بزرگ را کی ویرس برن باید به پرگای قدرت اقوات کل بوری تو ولوی تو درخواست که کی یو سر لشکر باید سعد ابن ابو وقاص مید عمر رضی الله عنه غد جوی ایخوج از پارده ویره بیرقی اولی کلی لشکری مسلمونات كم كي لشكر تايور ما تارك نج نمخساج نمدينة عمر ابن الخطاب نمخت دريبان وياج جيف أخي قفاثي خير بود خير خش لفر نصيحت كنر سر لشكر را او سعد خود خير فريب نخوري پريدي الله دو قفاث بكي لفنده پیغمبري واتس صحابي رسول الله خداي الله قادر توانو ده كاري خلقيتو نوبد نكخت خلقای دا خبایتو نیست کخت او سعد پریدی الله ایچت معنو نیست درجه خیشت بوری یا نامدار شهرت نوک اساسو بتوی اطاعت کنج نامدار فقیرن بوگ پریدی الله هنده الله فی مالک ایفن وی بنده ای که مدین خود رقابت کنن فرق فی است اندازه خی تقوا پرهیز کاره الله خبایغو ایفره و بستانج ایفی اطاعت ویره دویم انخی یذ نیاز کاری قتولی بزرگی کی ساره که پیغمبر ادوام داد جوی انک آی امر فرمانی حتمی اجرا کنجره لشکری مقدس نماخت دریپانی رفج ان روح الله ان ایفی قطیرن ود 99 تان نجدو رفکاتی کی رفتف ان رفجی بتا بدر
نش 300 تان زیاد کسی عهد قسم ویگابد پیغمبر صلی الله علیه و سلم را 300 تان دیگه اشتراکچی نجد سفری غلبنو که به فتح و ظفر رسول الله صلی الله علیه و سلم در مکه انکوی دیگه 700 بچکینی صحابات پیغمبر علیه السلام نیروی لشکری مسلمانات به سردوره سعد و ریجانت عملیات غلبه آور پتا قادسیه ان روزی نیدای جنگی مسلمانات به خلاصایت که تماما بیغف سجووری تو نیست کنن دشمنات ایف القای اهانین منک غور که گنه دشمنات ختوان تفویجه هجم افکگنش کلی بر بعدی جنگی نیدای حربی لفرم لا اله الا الله الله اکبر فرمانده لشکری فورسی رستمی کالف جنباند منیزای مسلماناتنده انزاو دی دشمنات الله انچو دهشت واهم داغدی کی مسلمان خو نگد ای خوجه نج اسکری فورس کم که او خط خویات جنگوبر اسلام به او سونی و دیجی تو زربای تو زید ویره بخت وقت نکوی شمشیر سلاح قطعی اگر نجدو غنیمتات زختگین لفم جیف خو حساب کنج نمد نجفی منوری ادر بوری شکستی دشمن و باس لفجی کی نج 30,000 فورساتن انخیخ غرق مد سعد امری منور خشتولیع خشبخته این دوری جاند که خدای ویره خیلی بویگره اجارد نیکی پرید نشخی مراجع وی لافت ورن ویره کوانا پشمین وفتکین جوبه ولوقی که مخودش توری نغندن زاوی کوی دمه ابوی لافت لانکی لوق مورا کفان میت ما نگدای قطعی رفتابد مشرکات ما ان رفج بتا بدر اغوم کی محض دای قطعی اندای انده حوزیر بین پریدی خدای پریدی الله قادر توانو